السلام علیکم، کیا حال ہے؟ کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ دانا شانا کھا لیا؟ پانی شانی پی لیا؟ آپ انگڑائیاں لے رہے ہو؟ واہ بھئی واہ جی، آپ انگڑائیاں لے رہے ہیں۔ ابھی ان کی صبح ہوئی ہے، یہ ابھی سٹارٹ ہو رہے ہیں آہستہ آہستہ، انگڑائیاں بھی لے رہے ہیں۔ اور جیسے اٹھ کے ہم لوگ سلام کرتے ہیں، اسی طرح کا آپس میں سلام بھی کر رہے ہیں، گفتگو بھی کر رہے ہیں۔ ابھی ان کی سٹارٹنگ ہے اور ہم بھی دن کا آغاز کرتے ہیں۔ اللہ تعالیٰ میرے ویورز کوں خوش تے آباد رکھے۔ اللہ تعالیٰ ساکوں وی ہر قسم دی صحت تے سکون اللہ تعالیٰ ݙیوے۔ تے اڄ دا کریندے ہیں آغاز ݙینہہ دا۔ تے جیڑھی جیڑھی مصروفیت ہوسی، میں اپݨے ویورز دے نال شیئر کریندی رہ ویساں۔ طبیعت ٹھیک ہے، دعا کرو، پر چنڳی طرح تے ٹھیک کوئی نہیں۔ تے اے ول زندگی دے نال ہر چیز چلدی رہ ویندی ہے۔ بس اللہ تعالیٰ لمبے تکلیفیں کولوں تے لا علاج بیماریاں کولوں بچاوے۔ تے بس لائٹ لائٹ سبزی والا نرم پلاؤ بݨائے۔ تے طبیعت ذرا سستی ہے، ٻالیں کوں میں آکھیا میکوں ہلکا جیہاں بݨا کے ݙیو۔ تے کھاندے ہیں، ٹیسٹ ݙیہدی آں، بالکل ایویں اچھا لڳدے، یا تھوڑا سالن سٹ کے یا ݙہی۔ تھوڑی جئی میری طبیعت اپسیٹ ہے۔ میرے ویورز دعا کرو، اللہ تعالیٰ میں بالکل ہشاش بشاش تھی ونڄاں، فریش تھی ونڄاں، اللہ تعالیٰ میکوں بالکل ٹھیک کر ݙیوے، مزید سستی تے تکلیف ودھے نہ ویندی۔ بس ہے تے ایہا موسم دی تبدیلی، جیندی وجہ کولوں ہلکا ہلکا نزلہ وی فیل تھیندے، طبیعت سستی، تھوڑا تھوڑا سر وچ پین، اتنا زیادہ وی کوئی نہیں، برداشت نہ تھیوے۔ تے ایں وی کائنی بندہ ریلیکس تھی کے اپݨی لائف کوں انجوائے کرے ودا۔ او جیویں سٹ لڳدی ہے نا، ولا او ٹھیک تھی ویندی تے فیل تھیندے، ایویں درد فیل تھیندا کھڑے ݙو ترے ݙینہہ کولوں۔ تے اللہ تعالیٰ اپݨا کرم کرے، تکلیف ہی اللہ تعالیٰ اپݨے پیارے بندے کوں ݙیندے۔ تے ایندے نال مزید اساں اللہ تعالیٰ دے قریب تھی ویندے ہیں۔ دعا منگدے ہیں اپݨی صحت واسطے، اپݨی بہتری واسطے۔ مزید کوئی تسبیح، کوئی کلام پڑھ کے اپݨے اتے دم کر گھدا۔ چار قل شریف ہن، آیت الکرسی ہے، درود شریف ہے، استغفار ہے۔ او ہر وقت بندہ منہ تے گھن کے آندا رہ ویندے، زبان تے اپݨے گناہ دی معافی منگدا رہ ویندے۔ تے اللہ تعالیٰ انشاءاللہ جلد صحت ݙیسی، انشاءاللہ ٹھیک تھی ویساں اللہ دے حکم نال۔ تے اچھی اچھی ریسپی بݨا کے اپݨے ویورز نال شیئر کریساں۔ تساں میرے چینل کوں سبسکرائب تے لائک کریسو تے آوݨ والی میری ویڈیو سب توں پہلے ݙیکھسو تے پکیسو، انشاءاللہ کھاسو، تساں وی انجوائے کریسو۔ گرین ٹی پیندے سے، ریڈ ٹی تے ایندے وچ پودینہ سٹ کے شام دی چائے ہے۔ موسم کافی چینج ہے، بڑی گرمی آ ڳئی ہے۔ ہݨے ہلکا ہلکا پکھا چلائے۔ بس وت اللہ تعالیٰ دے ہک موسم ہی ہن، نظام ہن، سردیاں، گرمیاں، بہار، خزاں، ہر موسم اچھا ہی ہوندے۔ اوندے آوݨ دے کافی ہی فائدے ہوندن۔ تے اے پیندے پئے سے عصر کوں اڄ گرین ٹی۔ یہ دیکھو میرا بچہ کیا کر رہا ہے، ماشاءاللہ۔ میجک، میجک، میجک۔ ابھی سٹارٹ۔ واہ بھائی واہ، good, good. Clapping, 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 clapping. اے میرے ویورز، اوون واسطے ڈش تیار کریندے پئے سے سالن دی۔ اے ہک پا ٹماٹر، اے ݙیکھو گول رنگ دے وچ شملہ مرچ کٹ کے رکھ ݙتی ہے۔ ایویں گول رنگ دے وچ پیاز، ہک شملہ مرچ ہے، ݙو پیاز، ہک شملہ مرچ تھی ڳئی، ݙو وصل تھی ڳئے۔ ہک پا آلو، ادھا پا گاجر، ادھ پا توری ہے۔ او جیڑھے کدو نہیں ہوندے ٹائپ، توری کوسا، ایں قسم دا سݙیندن ناں ایندا۔ تے اوویں تساں آلو تاں لازمی سٹیسو، پیاز وی، شملہ مرچ وی۔ تے ایندے علاوہ تساں جیڑھی چیز سٹݨ چاہو، اوہا سٹ سڳدے وے۔ تہاکوں نہیں توری اچھی لڳدی، نہ سٹو۔ آلو، پیاز، شملہ مرچ تے ایندے علاوہ جیڑھی جیڑھی سبزی سٹݨ چاہندے وے، سٹ سڳدے وے۔ او گرائنڈ کر کے اساں ایندے اتے کباب بݨا کے رکھیندے پئے سے۔ جیڑھے کباب رکھیندے سے، ول تہاکوں میں ݙکھیساں۔ اوکوں گرائنڈ کر کے کباب رکھ کے تے آئل یا گھیو، جیڑھی چیز تہاݙے کول ہے، او سٹ ݙیسو۔ تے حسب ذائقہ نمک مرچ جتنا کھاسو، اساں گرین مرچ گرائنڈ کر کے تے اوندے نال اوہا سٹ کے تے اساں ایکوں رکھ ݙیسوں تقریباً 15 منٹ واسطے اوون وچ۔ ول اوندے بعد ݙیکھسوں ساݙے کباب کتنے ڳلے پئن۔ ہلکا ہلکا جوسی جوسی ہوسی، بالکل ڈرائی نہ کریسوں۔ تے نال نال پوری ویڈیو ݙیکھو ساݙی، تے ٻہوں اچھی تے ٹیسٹی بݨدی ہے۔ اے ݙیکھو، اساں ایندے وچ ہک پیاز وی سٹ ݙتے، چار پھلیاں تھوم دے وی سٹ ݙتن، مرچاں وی اپݨے حساب تے سارے، تاکہ سمیل نہ ہووے۔ ہک پا ٹماٹر، چار تھوم دے جوے، ہک وصل، اپݨے حساب تے نمک، مرچ۔ اے گرائنڈ تھی ڳئے تے اساں انہیں کوں ایندے اتے سٹیسوں تے کباب رکھ کے نال آئل یا گھیو ہک چمچ بس، تاکہ چپکے نہ۔ ماشاءاللہ ݙیکھو کمپلیٹ تھی ڳئی ہے۔ تے ہݨ اساں ہک اوون چ رکھیندے سے 20 منٹ واسطے، 15-20 منٹ دے بعد درمیان لازمی ݙیکھݨا چاہیدے۔ تے انہاں دے وچ وی اپݨے حساب تے مسالہ سٹیسو کبابیں دے، تے اے گھیو لازمی سٹیسو، آئل۔ تاں گھیو سٹو، آئل سٹو، کوئی ڳالھ نہیں۔ تے تساں لازمی سٹیسو تاکہ جوسی جوسی رہوے، نہ تاں اے ڈرائی تھی ویسن پکاوݨ ویلے۔ تے ایندے اتے اساں کور لا کے رکھیسوں، ورنہ خشک تھی ویسن۔ انہاں کور لا کے تے ول اساں ہک اوون وچ رکھ۔ واہ، بڑا پیارا پیارا لڳدا پئے۔ میں آکھیا تہاکوں ہک نظر ݙکھاواں چا۔ 5 منٹ واسطے کور لایا ہئی، کور لہا گھدے تے بغیر کور دے ہݨ اے پکدا وی پئے تے ڈرائی تھیندا پئے، کیونکہ ذرا پسینہ چھوڑیندے کور لا ویندے۔ المونیم دا کور ہوندے جیڑھا اوون وچ او لڳدے۔ 5 منٹ واسطے لا کے او لہا گھدے تاکہ اپݨا پاݨی شاݨی انہاں دا سیٹ۔ اے ݙیکھو ایں طریقے تے ہݨ اساں انہیں کوں اتنا ٹائم رکھیسوں کہ ساݙے کباب بالکل نرم، سبزی کوں تاں کوئی ٹائم نہیں لڳدا، تے ساݙے کباب جیڑھے نا، اے بڑے ٹیسٹی تے نرم تھی ونڄن۔ ٹیسٹی تے ہن، انہاں دا مسالے وغیرہ اپݨے حساب تے اساں سٹے جیڑھے، اے ہے کہ اے ڳل کے نرم تھی ونڄن، اتنا ٹائم انہاں کوں ݙیسوں اساں۔ تے ہݨ جیڑھے کھاسوں ول تہاکوں ݙکھیسوں۔